کوئٹہ ءَ بلوچستان ہائی کورٹ ءَ اے اعتراض سر بوتگ کہ پی ایس ایل ءِ نمائشی میچاں 11 کروڑ صوبائی ہزانگ ءَ چہ پرچا ہرچ ءُ درچ کنگ بوتگ انت؟ اے ہرچ ءَ کجا کنگ بوتگ انت؟ فروری ءِ ماہ ءَ بوتگیں نمائشی میچ ءَ گوشگ ہمے بوتگ کہ 11 کروڑ ہرچ کنگ بوتگ۔ درخواست گزار ءَ گوشتگ کہ بلوچستان ءِ لیب ءُ گوازی ءِ پڑ تباہ انت۔ مستونگ شہر ءَ دزی ءُ بے ایمنی ءِ ویلانی تہا گیشی آہان انت۔ مہلوک عدم تحفظ ءِ شکار انت۔ روچ ءِ رحمانی دز ڈنگانی لٹ ءُ پل کن انت۔ مستونگ ءَ دز ءُ ڈنگی ءِ سبب ءَ تاجر برادری پریشان انت۔ آہاں لوٹ کتگ کہ مارا تحفظ دیگ بہ بیت۔ پاک ایران ءِ سیمسری دمگ ردیک مند ءَ جوائنٹ بارڈر مارکیٹ مند ءَ پشین ءِ ہپتائی مراگش برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ صوبائی سیکرٹری انڈسٹریز اینڈ کامرس ڈاکٹر اکبر عارف ءُ ایدگہ ساڑی بوتگ انت۔ صحبت پور ءِ دمگ جروار پہل ءِ دمگ ءَ بگٹی ءِ قبیلہ ءِ دو ٹولیانی نیام ءَ تیرگواری ءَ یک مردمے بیران بوتگ ءُ یکے ٹپی بوتگ۔ لاش ءُ ٹپی سول اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ ویل ءَ پد سلاہ بندیں تیرگواری کنوک تچگ ءُ روگ ءَ سوبمند بوتگ انت۔ گوادر ءَ حق دو تحریک بلوچستان ءِ سینئر کارکن ءُ میونسپل کمیٹی گوادر ءِ وائس چیئرمین ماجد جوہر سیشن کورٹ گوادر ءَ ضمانت رد بوگ ءَ پد دستگیر کنگ بوتگ۔ ماجد جوہر دستگیری ءَ پد صدر تھانہ گوادر ءَ برگ بوتگ۔ پٹ ءُ پول ءَ پد جوڈیشل لاکپ ءَ برگ بوتگ۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں احوالکار جنجالانی آماچ انت۔ بلوچستان ءَ راستی ءِ نبشتہ کنگ ءُ جیڑہانی دیما آرگ احوالکارانی واستا مزنیں جنجالے جوڑ بوتگ۔ بلوچستان ءِ نگیگیں جاورانی تہا احوالکار چے وڑا وتی توار ءَ برز کن انت، ایشی ءَ احوالکاراں ابید دگہ کس زانت کت نہ کنت۔ درستاں گیش بلوچستان ءِ احوالکار جنجالانی آماچ انت۔ ہمک سال 3 مئی ءَ تیوگیں دنیا ءَ احوالکاری ءِ میان استمانی روچ دارگ بیت۔ اے روچ ءِ دارگ ءِ مول ءُ مراد احوالکارانی پیشہ ورانہ کارانی نیام ءَ آہانی ساڑاہگ انت۔ لاڑکانہ ءَ چندے ماہ ءَ پیسر 200 کلدار بہا بوؤکیں ٹماٹر ءِ سیرے 10 کلدار انت۔ ہندی سطح ءَ مزنیں کساسے ءَ ٹماٹر ءِ گیش کشگ ءِ سوب ءَ ٹماٹر سیرے 10 کلدار ءَ بہا بوگ ءَ انت۔ چشی سوب ءَ زمیندار ءُ دہکان کاراں مزنیں کساسے ءَ تاوان بوگ ءَ انت۔ کوئٹہ ءَ کونگو وائرس ءِ تصدیق بوگ ءَ پد سرکار ءِ نیمگ ءَ چہ کونگو وائرس وارڈ جوڑ کنگ بوتگ ءُ آئسولیشن وارڈ جوڑ کنگ بوتگ، دانکہ وائرس گرودار کنگ بہ بیت۔ فاطمہ جناح ہسپتال ڈاکٹر ہائی الرٹ کنگ بوتگ انت۔ حب ءَ ہائیڈ تھانہ ءِ نزیک ءَ ڈنگانی تیرگواری ءَ یک مردمے ٹپی بوگ ءِ ہلاپ ءَ مری قبیلہ ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں کراچی کوئٹہ مزن دگ ءِ سرا زہرشانی درشان کتگ ءُ دگ بندش کتگ۔ زہرشانی ءِ سوب ءَ دگ دوئیں نیمگ ءَ گاڑیانی دراجیں قطار لگ اتگ۔ جیکب آباد ءِ دمگ جاگیر ءَ بلوچستان پولیس ءِ شش کارندہانی کشندہانی دستگیر نہ کنگ ءِ ہلاپ ءَ مہلوک ءَ زہرشانی درشان کتگ۔ آہاں گوشتگ کہ آپریشن ءِ نیام ءَ ایس ایچ او مولداد دمگ ءِ مہلوک ءَ زورانکی کنگ ءَ انت۔ یک ہفتگے گوستگ پولیس انگت ءَ کارندہانی شہید کنوکیں گینگ ءِ دیما بے بس انت۔ آئل اینڈ گیس ریگولیٹری اتھارٹی ءَ لین ءَ پد ٹیکسٹائل سیکٹر ءِ واستہ ہم گیس ءِ رعایتی پیکج ہلاس کتگ۔ اوگرا ءِ ردا بنجاہی حکومت ءَ پنچ ایکسپورٹ سیکٹر ءَ گیس ءِ سرا 80 ارب ءِ سبسڈی ہلاس کتگ انت۔ بنشون ردا ٹیکسٹائل ایکسپورٹ، سرجیکل لیدر ءُ جیوٹ سیکٹر ءَ 9 ڈالر ءِ سرا ایل این جی ءِ سپلائی ہلاس کتگ انت۔ دیمپانی ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ پی ٹی I ءِ 14 مئی ءَ داں اسمبلی پروشگ ءِ لوٹ رد کتگ۔ خواجہ آصف ءَ گوشتگ کہ گن پوائنٹ ءِ سرا گپ ءُ تران بوت نہ کنت۔ اگاں عمران خان ہمے رویہ برجاہ داریت گڑا آئی ءَ پسو ہم انچیں رس انت۔ بلوچستان ہائی کورٹ ءَ تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ ہلاف ءَ آئینی درخواست جم کنگ بوتگ۔ بنشون ءِ ردا آئینی پٹیشن سپریم کورٹ ءِ وکیل عبدالرزاق شر ءَ جم کتگ۔ درخواست ءَ عمران خان، سیکرٹری قانون ءُ سیکرٹری اسمبلی ءَ فریق جوڑ کنگ بوتگ۔ مروچی سرجمیں دنیا ءَ آزادی صحافت ءِ روچ انت۔ ہمک سال 3 مئی ءَ پاکستان ءَ ہوار تیوگیں دنیا ءَ آزادی صحافت ءِ روچ دارگ بیت۔ بلوچستان احوالکارانی واستا یک ہترناکیں صوبہ ئے جوڑ بوتگ۔ بلوچستان ءَ گوستگیں 10 سالانی نیام ءَ بازیں احوالکاراں وتی کارانی نیام ءَ شہید کنگ بوتگ انت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ آئین آزادی صحافت ءُ مہلوک ءَ تچکیں سرپدی دیگ ءِ حق دنت۔ مزن وزیر ءِ سروکی ءَ اتحادی سرکار صحافت ءِ آزادی ءِ سرا بیسہ کنت۔ ہما احوالکاراں سہریں سلام پیش کنیں کہ آہانی راستی ءِ ہاترا توار چست کنگ ءِ واستا وتی جان ندر کتگ انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ شریک چیئرمین ءُ پیسریگیں صدر آصف علی زرداری ءَ گوشتگ کہ شہید ذوالفقار علی بھٹو آزادی صحافت ءِ پلہ مرزی بوتگ۔ آئی ءَ مہلوک ءَ سیاسی شعور داتگ ءُ مردم گپ جنگ ءَ ہیل داتگ انت۔ بینظیر بھٹو ءَ پرنٹ میڈیا کاگد ءِ کوٹہ آزات کتگ۔ پیسریگیں پنجاب ءِ سروزیر ءُ پی ٹی I ءِ صدر چوہدری پرویز الہی ءَ گوشتگ کہ خواجہ آصف نون لیگ شہباز شریف ءُ نواز شریف ءِ جاگیری ءَ جوانیں وڑے ءَ کنگ ءَ انت۔ پارلیمنٹ ءَ نشتگیں مردم زمینی راستیاں سرپد نہ انت۔ الیکشن کمیشن ءَ پنجاب ءَ 14 مئی ءَ گچینکاری کنائینگ ءِ بابت ءَ سپریم کورٹ ءِ فیصلہ ءِ ہلاپ ءَ دوبر چاری دائر کنگ ءِ فیصلہ کتگ۔ الیکشن کمیشن ءَ دوبر چاری دائر کنگ ءِ واستہ رجسٹرار سپریم کورٹ ءِ کارگس ءَ رابطہ کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ گوشتگ کہ اگاں عمران خان آمدگس ءَ پیش نہ بیت، ادارکی ضمانت خارج کنگ بیت۔ کیس ءِ گوشدارگ ءِ بندات بوگ ءَ گوں عمران خان ءِ ذاتی پیش نہ بوگ ءِ سرا آمدگس برانز گپتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین ءُ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ پیپلز پارٹی ءَ مدام آزادی صحافت ءِ سرا توار چست کتگ۔ پاکستان ءَ آمرانہ سوچ مدام جمہوریت ءِ دیما اوشتاتگ۔ اے سوچ آزادی صحافت ءَ ہم گٹگیر کنگ ءَ تیار انت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ 14 مئی ءَ گچینکاریانی واستہ تیار انت۔ ما سرکار ءِ لیکہ ءِ زانگ ءِ کوشش کتگ، بلے سرکار ءُ آئی ءِ اتحادی چہ گچینکاریاں تچگ ءِ کوشش کنگ ءَ انت۔ مذاکرات ءِ بابت ءَ پی ٹی I ءَ وتی پوزیشن واضح کتگ۔ قومی اسمبلی ءِ باسک محمد اسلم بھوتانی ءَ گوشتگ کہ شکر ءُ گندم افغانستان ءَ شپکی کنگ ءُ بلوچستان ءَ بحران ودی کنگ بوگ ءَ انت۔ بلوچستان ءَ آرت ءُ شکر دوہیں پیدا نہ بیت۔ ایجنسی ہم گوشگ ءَ انت کہ اے چیز افغانستان ءَ برگ بوگ ءَ انت۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ آئین ءِ بدل کنگ سپریم کورٹ ءِ کار نہ انت۔ سپریم کورٹ ءِ آئین ءِ دیما اڑاند ودی کنگ ءَ انت۔ سپریم کورٹ ءِ کار آئین ءِ تشریح کنگ انت۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ کہ من سرکار ءُ پی ٹی I ءِ نیاما مذاکرات ءَ پر امید آں۔ گچینکاری ہرچ وڑا بنت، گچینکاریانی نہ کنائینگ ءِ خاصیں جواز ہم نیست۔ فوج ءِ نیمگا یک رندے پدا گوشگ بوتگ کہ فوج غیر سیاسی ادارہ یے۔ ہزانگ ءِ وزیر ءُ سرکار ءِ مذاکراتی ٹیم ءِ باسک اسحاق ڈار ءَ گوشتگ کہ تپاک کنگ بوتگ کہ گچینکاری یکیں روچ ءَ بہ بنت، گہتر انت۔ ادارکی سرکارانی موجودگی ءَ ملک ءَ گچینکاری بنت۔ امید انت کہ دوہیں فریق ہواری ءَ گوں دیما رونت۔